السلام علیکم، ویلکم مائی یوٹیوب چینل پہ پنجاب میں خوش آمدید کہتا ہوں، سلام کرتا ہوں دل سے۔ تو آج ہمارے ساتھ ہیں حافظ بھائی۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ حافظ بھائی جو ہے نا وہ مجھے لے کر آئے ہیں، اس دن میں نے ویڈیو اپلوڈ کیا ہے کنویں والی، دربار والی۔ تو حافظ بھائی اسپیشلی مجھے کہا حافظ بھائی نے، پر دربار پر میں بھی دربار پر جانا چاہتا ہوں۔ تو ہم جا رہے ہیں دربار پر۔ اگر آپ لوگوں نے آنا ہے نا دربار پر، یعنی کہ اس کنویں پر آنا ہے، تو کنگرا کی دائیں سائڈ پر ایک دربار ہے، ملے شاہ کا دربار ہے، کسی سے بھی پوچھ لیں تو آپ وہاں کنویں پر جا سکتے ہیں۔ ٹھیک ہے نا، میں اور حافظ بھائی جا رہے ہیں کنویں پر۔ ہم کنویں کے اوپر پہنچ چکے ہیں حافظ بھائی اور میں۔ حافظ بھائی نے اسپیشل کہا تھا کنویں کے بارے میں۔ جی حافظ بھائی، دوستو میں بابر بھائی کی ویڈیو ویکھی سی کنویں والی، تو میری بڑی خواہش سی کہ یار میں جڑا نا کنواں ویکھا، تو میں بابر بھائی کا گل تماس کی کہ بابر بھائی لا چلو یار مینوں بھی کنویں، تو مینوں تاں نہیں سی پتا کہ کیڑی جگہ وے، تو بابر بھائی کی مہربانی ہے، بابر بھائی مینوں لے کے آئے نے کنویں دے اتنے، تو اج ان شاء اللہ جڑا نا تہن کنویں دے وچوں پانی کھڈ کے تو وہانے ہاں، نالے پینے ہاں۔ اس سنن گل آئی ہے کہ بزرگ دستے سن پے کہ اے کنویں دا پانی جڑا نا میٹھا پانی ہے، تو ان شاء اللہ تمہیں کھڑ کے وکھانے ہاں کہ کنویں دا پانی کنا کو میٹھا ہے۔ اور بھی جڑے دوست دا دل کرے ویکھن، وہ بابر بھائی دے نال رابطہ کر سکتا ہے، کمنٹ دے وچ اپنا جڑا نمبر دے کے تینوں کو پوچھ سکتا ہے، اسی ان شاء اللہ جڑا تمہیں اتوں دا وزٹ کرواواں گے۔ حافظ بھائی زور لاندے پے نے، آ گیا حافظ بھائی، آ گیا، ماشاء اللہ، جزاک اللہ۔ بسم اللہ الرحمن الرحیم۔ واہ اے جی، اس جگہ تے پپل ہے تقریباً، ابھی جمدہ خوبن چلتا پیا تے اون دے پپل ہے، اے دیکھ سکتے ہو تمہیں ادھر ڈانیاں دیاں، تے تقریباً ابھی اُن ہی پرانا ہے، یہ تقریباً چڑھائی میرے حساب نال 20 فٹ، حافظ بھائی 20 فٹ ہوئے گی چڑھائی؟ ہاں جی سر، یہ تقریباً جڑا نا 20 فٹ تقریباً ہے، بہت زیادہ جڑا نا قدیم دوستو ہے پپل ہے، تو بزرگ یہ بھی دس دیں کہ یہ جڑا پہلے دور کے کوئی چیز بھی رہتی رہی ہے باہر دی، لیکن ہوں یہ نال دربار شریف ہے، کوئی بزرگوں دیا دعاواں نے اتوں چلا گئی دیا، تو اگر کوئی دوست ویکھنا چاہے وزٹ کرنا چاہے تو دوستو بابر بھائی دے نال ولیج پنجاب ٹی وی دے نال جڑا نا ساڈا چینل چل رہا ہے، تساں جڑا نا انہاں دے نال کمنٹ دے وچ رابطہ کر سکدے ہو، انشاءاللہ تہانوں ایدا وزٹ کروایا جائے گا۔ اے حافظ بھائی، اے بیری وی کہندے نے ہوندی ہے، اے بیری وی بھائی جان ہوندی ہے، اے ویکھ رہے ہو تسی ماشاءاللہ کڈے کڈے موٹے بیر نے، تہانوں کھا کے وکھانے آ۔ واہ جی واہ، بابر صاحب کیا ہی بات ہے، میٹھے نے یہ انج تھوڑی مقدار چ نے، باقی آئے کہ تقریباً تک جڑا نا حافظ بھائی کچے نے نا، یہ کچے نے جی، دو مہینے نو لگ جانے نے پکدے پکدے، واقعی یار، تے جے سن پکن گئے انشاءاللہ پھر نیکسٹ بلاگ تہاڈے واسطے لے کے آواں گے، اس بیری دے بیراں واسطے سپیشل، ٹھیک ہے، ساڈا کوئی بھی دوست بیر کھانا چاہے ساڈے نال جڑا نا رابطہ کر سکدا، انشاءاللہ فری پرووائڈ کیتے جان گے۔ بالکل جی، اے دربار ہے، اے دربار شریف، بزرگاں نوں سلام ساڈے والوں، تسیں وی سارے سلام کرو، تے ساڈی ویڈیو نوں زیادہ توں زیادہ شیئر کرو، تو اگر ساری ویڈیو پسند آئی تو ساری ویڈیو سبسکرائب کر دیو، جنہیں بھائی نہیں کیتا حافظ بھائی کا بھی چینل میں اگے بھی تمہیں کہا پر سبسکرائب کر دیو، حافظ بھائی کے نام ہی ہے، تو اگلی ویڈیو پھر حاضر ہوں گا میں حافظ بھائی، انشاءاللہ انشاءاللہ جی، تو آج واسطے نہیں بہت ہے، اللہ حافظ۔